حدودها وقضى إلها علماء أمتي وأكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر لا إله إلا الله وقد قال النبي صلى الله عليه وسلم ما عمل ابن ادم من عمل يوم النحر احب الى الله من اخلاق <applause> الدم وانه لياتي يوم القيامه بشرورها وافعالها وصافها وإن الدم يقع من الله بمكان قبل أن يقع في الأرض فطيبوا بها نفسا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر لله, أكبر لله الحمد وعن سيدنا بن أرقم رضي الله تعالى عنه أنه قال قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم ما هذه الأضاحي يا رسول الله قال ثم فابيكم ابراهيم قالوا حمالنا فيها يا رسول الله قال بكل شعره حسنه قالوا فالسوق قال بكل شعره من السوق حسنه الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر إليه لله الحمد وقال ابن عمر رضي الله تعالى وهذا بعض من الفضائل وتعلموا من العلماء المسائل أعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله نجومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكفروا الله على ما هداكم وبشر المحسنين 那别走。

الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر لله الحمد اما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه ارشادا لنا وتعليما ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وازواجه وذريته قال النبي صلى الله عليه وسلم ارحم امتي بأمتي ابو بكر واسدهم في عبد الله عمر واصدقهم حياء عثمان واقضاهم علي وفاطمه سيده نساء اهل الجنه والحسن والحسين سيدا والسيد شباب اهل الجنه وحمزه اسد الله واسد رسوله رضوان الله تعالى عليهم اجمعين اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا، الله الله في اصحابي لا تتخذهم غرضا من بعدي، فمن احبهم أحطه فبحب احبهم، ومن ابغضهم فببغض ابغضهم، وخير أمتي ثم الذين يلونهم ثم الذين يلونهم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بِالْآيَاتِ الآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف الرحيم أقول قولي هذا أستغفر الله لي ولكم وَلِسَائِرِ المسلمين فاستغفروه আমরা দুইটা আলাদা ব্যাপারে খেয়াল রাখি আমাদের খাবার থেকে যখন কোন শ্রমিক যেন ঘরের কাজের লোক বা অন্য কেউ যখন খানা খাবে তারা তো একটা শ্রমিক পায় কুরবানির গোশত দিয়ে তাদেরকে দাওয়াত খাওয়াতে পারে এইজন্য তাদেরকে খাওয়া-দাওয়া পানির একটা টাকা দিয়ে দেব যত যত দিন তারা কুরবানির গোশতahar করে তাদের পানির শ্রমিককে টাকা তিনবারে সমান দিয়ে দেব আরেকটা হলো কুরবানি যারা জবাই করবে জবাই করার পরে তাদের পানির শ্রমিক পূর্ণভাবে দেব গোশত দিয়ে পানির শ্রমিক পূর্ণ করলে তাহলে কুরবানি অসম্পূর্ণ الله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا i صلي على يعني سيدنا مولانا محمد وعلى آله سيدنا مولانا محمد بلغ العلا بكماله كشفت تجاه جماله حسنة جميل صلوا <سؤالي> عليه صلوا عليه ملأ العلا بجماله نسب التجى جاب بجماله حسنت جميع خصاله صلوا عليه থাকতে পার পুরো এক লক্ষmdan বলুপুরি স্কুল পর্যন্ত

আল্লাহু আকবার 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 मरो <laughs> न <laughs> قوموں را قائم نمازی سارے جای جای چتر میں کام کرو صبحیں ایک وقت کو رات يا الله محمد رسول الله عليه وسلم. سلام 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 سلام

صراط الذين أنعمت عليهم